سلام تعنا هبلنا زخبركم تخاتلتي تلفزيون تግራይ ንጉንበት 20 ቀትሪ ሰዓት 6 ፈረቃን ዝሓትናይ ዕለታዊ ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ዜናታት ሰዓት ብምራሕ ኣነ ተኽልቲ ክፍለ ብምልክት ቋንቋ ሰለሞን ሃይሉ ምስ መላእ ሶምያ ስቱዲዮ ቴሌቪዥን ትግራይ ብምዃን ሓቢርናኩም ነፃኒሕት ክንገብር ኢና ፈለማ ግን መላእ ህዝቢ ትግራይን ፈተውቲ ቃልሲ ህዝቢ ትግራይን እንኳዕ ናብ ዝኽበሩ በዓል ጉንበት 20 ኣብፅሐኩም ክንብል ንፈቱ ናብ ፈለማ ዜና ክሰገር بعدكي خناتات نمقيار زجبر فتنة تقبلنت كم زيبلو بريزيدنت جزاو ممحدار تجراي تحدث ورد جليتهم كل تجراي سلام بوليتيكاوي كالسي بمكاد أب ربحة تجراي كعسل بريزيدنت تحدث ورد سوي تقريبا بريزيدنت تحدث ورد نزز بلو مبال 34 عامة بعد 20 جنبت أب حاولتي سماعتها تابزت خبر اللواني وسارة برهلي كم سعك تاربايا أبلغ حزب تግራይ كمون حزبات إثيوبيا زبصح ዝነበረ ወፃዓን ጭቆናንዩ ናብ መሪር በታው ቃልሲ ተኣትዩ መስዋዕት ክፈል ዝተገበረ በዚ ድማ ድሕሪ 17 ዓመታት መሪር መስዋዕትን መቕሰልትን ጉንበት 1983 ዓመተ ምህረት ጨቋን ስርዓት ደርግ ዝተደምሰሰሉ ህዝባት ኢትዮጵያ ድማ ዓወት ዝተጎናጸፈሉ ግዜ ነይሩ ህዝቢ ትግራይ ሕልፊ መስዋዕት ከፊሉ ኣብዚ ሃገር ብሰላም ክነብር ዘይከኣል ህዝቢ ኢሎም ፕሬዝደንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ደርጊ ንምድምሳስ ይኹን سلامن دهنتن هاجرن هنساتن سلامن دهنتن هاجرن هنسات سرعاتن حلفا كي حاتتنا حلف مسوات زخفلنا انتخون ناون دهر عسران شعاتن عمتات زقمتن زيقمتن خناتات تفترو تقللنا تتصابعو بزيحنا بخل قص طاعات بزيحنا أب هاجر يكون أب تجراي منبر زين خلالوه هلوننا أب حدقة ذاته اللوت المات جزية تفترو أب تاريخنا قد إمزي فلت كل مدى كسارة بس إحنا أيوه وعلى بريتوريا كابز فرام لعل خلت عامتات ولا كوانت عصرم مليون أب تجوار بزي مقتاو هزبين محبراون قطعون قلولاو كسات أحكي لهم أبز حزوان حدنتنا أب حدقة زودق اللو كنتات ولا كوانت هلوم بسلاماو بوليتيكاو قال سخنك على سوي قبايلهم بريزيدنت تادسم حدنتنا هلوناتنا فتنا خنتات كم زلنا مع علاقة مشتري زي حدقة زتك أمن زباسن دقاو حايلين تهالوون اتوانا قن نايوشتنا شقر دما بوليتيكا وسلز خونا كاب فلمقو يخون حزي مفتحيو بوليتيكاون سلاماون انبر ننبعنا تواقينا بحيل أفموزن بقلوتن نفتحو ايكونا إذا قاطعني بعدكي كنتات المقيار تقبر فتنة كم ذيلة كل تقراوي تجنزيو نسلامون بوليتيكاون ألسك الدالو يقبع وعلى بريتوريا بمتكبار تمزابلت وقناتنا نعم مربتهم نخملسو تعاري يدل زبالو بريزيدنت تادسم تقارو كاب عنكل الوزينا أبرب حات تقراي كنسرحين إلهم بريزيدنت تادسة أب كتما مغلق أزر حاولت سماعتات قنبت عسرا نمبل 34 وان أب استخبر اللوانيوم نزيلهم زلوم تقارو ناي سلام جزيد لنا تقارو حدنات لنا تقارو تسفايل لنا تقارو ما أخل سخونا ناي كلاتنا سخونا من قستيل لنا تجارو كابز حز لنا لدو انكليل كناتات بتيسنا موسى كبر تجراي نابدو مملاسن يدلنا ابتبعال نابومبر ودب حزباويان حرنت تجراي دكتور دبرتون جبر ميكيل حويسو قالو تمرارحان نبرتن ترخيبهم اتبعال اخبيرهم يوم حزر ما مجلسي بيرو قدات كوميونيكيشن تجراي نابخم كنبصح
عسرا قنبت لعلاوي حق منقستاوي جزاتنا بزاحوس منقديك خبري قبائلو بيرو قدايت كومنيكيشن تقراي أب زوجو مقلسي عسرا قنبت حزب تقراي نزمناتي بتصحو زنبرة درباون بهراون وصعة بزخفلو مرير نعسر تشوعات عمد تقادلو حراز وصلو يكبل بيرو قدايت كومنيكيشن تقراي قليجو زي كم زيلون دهالو حزب تقراي بتصلاتيو بتصحو زنبرة حسر مكران أب جونوسايد كبز بلمخانون دحسبنا تقراي حزي زلاتلو تأنا في جزي بونا تردينا استبتاتنا عقمنا حدنتنا ننكبلو تأتتانا سلامنا ننو حسلك خووني قبائلو بتوسخي بخوينات استبتاتنا زي تمزابلن حزبنا نام مربتو نملسلو لعلاوي حق منقستاوي جزاتنا زخبرلو وعلى بريتوريا بزي تشرارف من قد نفتصملو سرح بمسرح يكبل بيرو قدات كومنيكيشن مبال 34 عامت زخري عسرا قنبة ملكيتو أب زوجو مجلس أفليتو حزر ما مجلسي حزباوي ويان حارنة تجراي نبخم كنبل حزباوي ويان حارنة تجراي سممع بريتوريا بمولنة كتكبر كم تسرح بمقنيات مبل 34 عامت عاوت عسرا قنبت أب زوجته مجلس أفليتام تمجلسي سممع بريتوريا بمولنة كتكبر كم تسرحن حزونة تنتاتي قصل كم زلو بمحبار بحيل استوجبت مريت تجراي كملس سقاين موتن أب تحت وررتيز نبر حزبي كبكع بتميتن حمامن زهل قزلو تمزابلتن استسددون وجنات نعم مربتهم كملسوت أويعم علم لخاو مدرادرتي منقستن تكالاتون سممع بريتوريا بمولنة تكبيرو سقاي حزب تجراي كبكع تاريخاوي حلفنتهم كفتصمو تصويعام بعال عاوت عسرا قنبت تنخبر أب زخون بوتان جزين نتصور على محيزكا بزناق أحن زيتو الدبن من قد زمرة حزباوي تقادلو سعراي مخانون ذكري لهم أبو منبر حزباوي ويانا حارنة تقراي دكتور دبرت انقبر ميكائيل نزيز بلودما بدرو بعال عاوت عسرا قنبت أب كتما مقالة أدرش حوالت سماتات لعلو تمرارحان استفلالي كفالات حبرة سبن أبز ترخبلو أبز تقايدت سنبليو تسفاز قعصبي تختاتي الولو كبرتات قال سنعاوتن عسرا قنبت نمو تقادلو سعاراي مخانو نذكري لهم حزقات من نزل معليا زي يقولوا استحالة لها كل ما داو قلولاون ناي غزيت بداي انت زي كوينو كبرتات قنبت عسرا عطيتنا حيزنا بنفوتوينا لولا قلت عامتن شمونت اورحنا وطير زلو سمع بريتوريا استمزابل حزبنا نام مربتو زي تملسلو طرح انت يكونس تلعل 1 مليون استمزابله ب10 شعات قصر استسددن كمونا بتحت ورد في الحزبنا بقالات مقلات وابز شجر ساي مكران طفات يركب بالمغنيات جنوسايد او كوينات بالسرعات معلم كبر لهم زقبهم قدات بأوان مرأي كم زلو خوينو دحر جنوسايد او كوينات زلو ناي سلام دليتات جن كتناخرن سرعات حزن مقبار بوقنا لعبس عارف نكايد كنا راجس ونفتو زرو فتلور قبل زغابير بقدان بعال عاوت عسرا قنبت تنخبر نتي زحالفنا يوص اوردن بقال سنازو وهللنا يو عميق تمكرون مبقس يغيرنا نتحزقت يمنا زلو صقم بديهنا ناب كالي حدش معرف كم نسجر بمت اممانيلن نزحالفو خلت عامتن فرقان بحدقت بمخنيات وشطنا استفطر بوليتيكاو حمسمس نبت خالي قاص نازي كم عبي عدل تتقيمو صنتت بصلاحتا قصل زدلي حايلي تدميرهم حزب تجراي حزون أب كبير سجم كنبر غيرهم ملو عسرا قنبت خنخبر كلنا نتزحلفنا يو صاوردن بقالسنا زواهللنا يو عميق تمكرون مبقسنا غيرنا نتحزقت إمنا زلو صقمات بديهنا نابكالي حدش معراف كم نسجر بمتأماني أبتس إن بالملأ تزحلفو توكلتي محبر حرستوت محبر تقارلتن محبر دك أنستيون زي تمزابل حزب تجراي نمربتكم اللسن وعلى بريتوريا بملو إنت كتكبرن تسويعهم 400 حراساي مريت تجراي أبتحت صلات الجنازة له تمليسو حرساينا أو حرس وعلى بريتوريا ملؤ بملؤ كتكبر ناي بعلو ترى زلع على تصاوتكم زخيلن لتمزابلتنا كل طف ملاش زتقلب توديبو كم زكالس بزقاطامه بزعل زين نرغاغصكو لعلاو مريتنا نمملاس تفناقلتنا وحسنتهم تحلين امربتهم كملسو مسل عرس محدرانا
ብሔራዊ ረብሓታትና ንምርግጋጽ ኣብ ዝግበር ቃልሲ ማሕበር ተጋደልቲ ትግራይ ብሽም 20 ጉንበት ሰላማዊ ቃልሲ ከም ዝሕይል የረጋግጽ። ደቂ ኣንስትዮ ትግራይ ናይ ኩሉ ሻዕ ሕርያና ሰላም እዩ። ስለዝኾነ ብቃልስና ዘረጋገጽናዮ መሰል ከይገሃስ ሰላምና ከይዝረግ ውዳበታትና ብምጥንኻር ሓድነት ህዝብና ተሓልዩ ክቕጽል عاوت عسرا قنبت انتنخبر حقاو قزاء تقراي نمو حاسن تمزابلتي نامربتهم نمملاسن تخرت كوهابو كم زقباء تقليسو زي استقلت مبال 34 عامت بعال عاوت عسرا قنبت مخنيات بمقبار ببيرو حرشان هفت تفترو تقراين كالو تابعات عيو منقستن أبزي تسالت أزتايو نتصبتابت هادل دانيو قلتهم نقوس بمقنيات مبل 34 عامت عاوت عسرا قنبت بيرو حرشان هفت تفترون تقراين كالو تابعات عيو منقستن زتا ساليتهم بعال عاوت عسرا قنبت وطيت نعاتن حدنتن هزب تقراي كم زخونة زحبرو اي تخال اي قبرهوت تمزابلتين امربتهم نمملاسن حقاو قزاء تقراين محاسن كن الرباربي قبائلهم مئنت سلام مئنت لمعات مئنت ديمقراسي لهم قرت شوعات عامت زنورت كالسي عاوت كتبصح غيرواي حزب تግራይ ህዝብና ተመዛቢሉ እዩ ዘሎ ሉዓላዊ መሬትና በወረርቲ ተታሒዙ እዩ ዘሎ ብግልጽ እንዛረበሉን መልእኽት ንሕልፈሉን ዕለት እዩ ጉንበት 20 ሕርያ ህዝብ ትግራይ ሰላምን ልምዓትን እዩ ዝበሉ ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍተ ተፈጥሮን ትግራይ ዶክተር ኢያሱ ብርሃን ኣብዚ ሕዚ እዋን ካብ ዘለው ጸገማት ንምውፃእ ምስጣም ሓድነትና ወሳኒ ከም ዝኾነ ኣገንዚቦም ዋላ ጽንተት ገጢሙና ተኾነ ናብ ሰላም ፕሪሽ ንግበር سلام يحدن قبرنا ولا تقولين أنها لنا سلام يو تقرأي سلام يزدلي فحتى رأي كونن تقرأي كم تقرأي حدك خون اللو حدنتنا زت أنا آخر أول خون بريج أم صرح صرح أني زخونة activity تعنتو مواسطنا تايلو لكم حدنت تزبط كرام التنخارية كاب جافنا بجاف بسانكي قلت مرحنات حزب تግራይ ዝገበረው መስዋዕትነት ተካሂዱ ጆኖሳይድ ተፈጽሞ ይዝወሉ ተሳትፍቲ እትዘተው ወገኖም ሕዝውን መዋጽኦ ህዝብ ትግራይ ሓድነቱ ምጥንኻር ከም ዝኾነ ይገልጹ ተህዝውን ባዕሉ ልግምግሞ ለሎ ስትራቴጂክ መሪሕነትና ውድቀትዩም ኩሎም ጸገማት ልሞጽ ልብል ዓበይቲ ሓሳባት ይለዓሉ እዮም ኣብ መሪሕነት ለለና ጸገም ተመሪሕነትና ሓቋፋ ይኾነ ፖለቲካ ፈላላይኻ ግን ድማ حاقل خنا نتقرأي تحسب سبب متراي أصنع تيبكا تمرحنتنا كتنا خير اللو معرنتها وحدنت زلوا إثيوبيا تاني سناون أو إثيوبيا تزي كوينو قد كشم مسال عرسو الثاني زبل حق من قستك تصدق زجبرة مع تجدنا أي تسويه كأو حزز خف أدمى ناب تقرأي راح زت أمته ورار زمته متينا حزقن رأس زقنعه سينو الله سدرسو حزب بسن توم سماعتات صاوعيتي تايو رسهم كقنع نغرهم عقم زلوا بعقم كسرح نغبر عقم زيبلو انجرا كبلع تدريرو كحدر بررو كعصو نغبر كلهم امسينا يوم زنبرنا عوتات حدقات يوم حزبون يقصلوا سلازلو كاو خمغيرنا نوصل لنا انتاي نغبر لنا زويليو تعبينتي ناي غنبت 20 كخول زغبو الى زحسبانون تግራይ كاوزو خناتات زي كاوز غطي موازلو كنوص حد دقيقه حد مدرخ حد سكند نزي أنا هنتكمل لازمنا إلى حسوانا. عوت عسرا قنبت حزب تግራይ أنصار بيراو وطعن ጭቆናን 17 ዓመታት ዝገበረው ህልኽ ዝወድቕ ቃልስን ብዝኸፈለው መስዋዕትነትን ዝተመዝገበ ዓወት ከም ዝኾነ ድማ ኣብቲ ዝተሳለጠ ዘተ ተሓቢሩ مبال 34 زخري عسرا قنبت كبرتات قالسن عاوت عسرا قنبت نمو حاصل علاونتنا بزبل مرح حساب اب كتما عدغرات زت تساليتم تساتفتي تزت كم زبلو صلاتي بتدغاغامي اب لعلي حزب تግራይ ጨፍጫፍና ፈጸሙ ንምንታይ ሕድገትን መረጽ ጥቅሚ ህዝቢ ብምርሳዕ ንخبሮም ዝሓደሩ ወገናት ክሕተቱ ዘይግበር ነተቃላሳይ ንምንታይ ክብሪ ዘይወሃቦ ዝብሉን ካልኦት ሕተታትን ቀሪቦም በዝምልከቶም አካላት ድማ ምላሽን መብርህነ ተዋሂቦም ኣብቲ ዘተ ነባራት ተጋደልቲ ስድራ ስዋት ማሕበረ ተጋደልቲ ተመዛበልቲ ወገናት ማሕበረ መናእሰይን ደቂ ኣንስትዮን ሰራሕተኛታት መንግስትን ውልቀን ካልኦት ክፋል ሕብረተሰቡን ተረኺቦም ከም ጸብጻብ ሓበሬታ ርክብ ህዝብን ከተማ ዓዲግራት
بعال قنبت عسران تنخبر زي تملس حتو من رقات قزاته وحرنة مملاس تمزابلتن بتخرت كنسرح قبائلهم أبال مأقلاي كوميتي حوحات بروفيسور كم فبرها يرسلم قور مدن بعال قنبت عسرا أب حاولت سماعتات تخبيرهم أبت مدرخ ملأخت زحلفو بروفيسور كم فبرها بعال قنبت عسران تنخبر زي تملس حتو قزاته وحرنة مملاس تمزابلتن بتخرت بزسرح له من قدك خوني قبائلهم كبرتات قالس حزب تግራይ تلابيسكا ዘይከኣል ነገር ከም ዘየለ ኣብዚ ለለሃዮ ናይ ዓወት ብራኸ ክትበጽሕ ከም ትኽእል ዓብይ ትምህርት እንሰንቀሉ እዋን እዩ ዓወት ዒስራ ጉንበት ንመበል 34 ዓመት እንትነኽብር ኩላትና ከም ህዝቢ ኣብ ትግራይና ሃሎ ደገ ክብርታት ቃልሲ ዓወት ዒስራ ጉንበት ተሓንጊጥና መንፈስን ተዓዋታይነትን ሰዓራይነትን ህዝብና አቦት ኦኸም ዘሎ ስለና አምን ዘለና እንኮ መማረጺ ወይውን አማራጽ ዘይብሉ መማረጺ ሓድነትና ዝያዳ ሕይልና ውዳበታትና ዝያዳ ሰጣጢምና ምስፈተውትን ማሐዙትን ህዝብታት ዝያዳ ምሕዝነትና አደልዲልና ሉዓላውነትና ክነውሕስ ግድን እዩ ዝናይሎ ዓውደ ዘተ እውን በዝቕኒት ዙ ንኽኽበር ዝተዳለወ ኮይኑ እተን ዝቐርባ ጉንበት ዒስራ ኣብ ልዕሊ ህዝብታት ኢትዮጵያ ዝበጽሕ ዝነበረ ደርባ ወጻ ዘናገፈት ያ ዝበሉ ተሳተፍቲ ትመድረኽ ክብርታት ጉንበት ዒስራ ብምሕንጋጥ ዝተመዛበለ ህዝብን ግዝኣታዊ ሓድነት ትግራይን ክረጋገጽ ዝምልከቶ ኣካል ክሰርሕ ይግባእ ኢሎም ኸዚ ጉንበት ዒስራ ግን ኣብ ችግር ኣብ ጸገም ኣብ ጸባ ተመዛበልትና ኣብ ኬንዳ ናሃሉ ኢና ነኸራ ኣለና ግን እዚ ጉንበት ዒስራ ምኽባር እንድሕር ክኽበር ኮይኑ ተመዛበልቲ ላብ ቦታኦም ክተመሊሶም احنا ونهم زنورنا يقدم خل ጸጋታትና بعنا مسنا ونينا كنسرح يقبلنا مالتي قنبت عسرا خازم سؤال خاب كيندانا هاليسب اب ጸጋማት ችግር اب قلقلنا هلنا مخبار ግን ትርጉም ይውል ኢላ አምናና እዚ ጉንበት عسራ እዚ ክነኽብር ከለና ክንስዕስዕ ደሊና ክንዘልል ደሊና አይኮነን ዝሕዞ መልእኽቲ ግን ኣለዎ ሒዝና የንወፍር መልእኽቲ ኣለዎ ተኾነ ውዕል ፕሪቶሪያ መፈጸምቱ ይብጻሕልና ግዝያዊ መንግስቲ انت زي كوينون ግን ሒዚ ንሓምሻይ ግዜ ኣብ ኬንዳ ክነብሩ ተዝሓመመ ዘሎ ጥራሕ ኣይኮነን ተዝሞት ዘለውን ቆጻር የውልን ዘኒዮ ስለዚ ናቀበርና ዘይኮንና ክነብር ዘለናስ ኣብታ ዓድና ብጽፍርና ኹዒትና ተደርና ንሓድረላ መንገዲ ገዛዕዩ ሒዝና ንኸደሉ ዘለና አዳራሺ ተባዓል ምኽንያት በመግባር ድማ ኣብ ሓወልቲ ሰማዕታት ፓናል ሚይጥ ይሳለጥ ከም ዘሎን መበገስ ሐሳብ ቀሪቡ ዘተኽግበረል ድማ ተጽቢት ይግበር ኣብቲ መድረኽ ሓላፊት ቤት ጽሕፈት ሕወሓት ወይዘሮ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔርን ምክትል ኣቦ ወንበር ሕወሓትን ምክትል ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳርን ኣይተ አማኑኤል አሰፋ ሓዊሱ ካብ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ተራኺቦም እዮም فتح زير خبر حتى محبرسب نقدن تكالاتن تجراي هتوت علبات كوهابو تحاتيتهم حيل عمام فاينانسن قعزو حويت فاينانس تجراي زبل أب مصر رازي لقاحنا حفشاوت ألا بحويت محبرسب نقدن تكالات تجراي زاتيو هفتهم قوري هانس كم سعو كاروي حيل عمام فاينانس تجراي نكوينات تجراي سعبون زقات معنوات زمتن كحسن مسراز لقاحن ولدن زتمتو مدرخات ناسالة مصنحو يذكر من قصل تناي زدما قعزو حويت فاينانس تجراي زبل أب مسراز لقاحن حفشاوت ألا بحويت محور سونقدن تكالات تجراي زاتيو أب تمرخ مزاتي صحف زغربو دكتور تادلة تافسن دكتور معز حدشن أب تعوديز بصح عنوات عدا محور سونقدن تكالات زي مسرازون سراحة داق محويتن هنساتن زي مجمارون وطباو قلولاو أقادي دويلهم نتو ناي نقد محور سب حي القدعات عبرسي مالون سمالون أبرسي أسيتون زوج خلو بخالي دما كان سهر الرياء لقوا ويبلغح وين بخالي من قدي كجني إلو تتل علقة تخنتات من ما زي متشيلون خالي فريز ولا intervention زي توصيل له من يمكن على الله زي خيلن تخنتات بايتا أيوزله تقرأ جن تايجت إمواجن أفتو إمباكت جن من نجارنا خينا نتاي يجيرو نتايلنا 74% unemployment فطير صونا بإمباكت تواقعنا مالتي زي مسعانا صبو كاب 8 خلته بليون دما عدا فطيرو تግራይ زي لا خالي قداينا هاي إمباكت بخلت نطبي حدا $5 بمعلت نحروسيدنا يخويننا تግራይ هزوي 91 نطبي خلته برسنتو دخا خوينلو ويعنتو 74 نطبي خلته % وحس غيرو نويرو مغو زوركو بزي دحر خوينات كعا
85% በሙሉ ዘይውሕስ ኮይኑሎም ማለት ፕሬዚደንት ንግድን ዘፈር ማሕበረትን ትግራይ ኣይተበሪሁ ሃፍቱ ዕዳን ወለድን ተዛመድቲ ጉዳያትን መፍትሒ ክወሃብ ንዘቕረብዎ ሕቶ ዘላቕ መፍትሒ ከም ዘይተባሃወ ገሊጾም تا جزء كم من نوع وسائل زيادة بحال توسخيت فاينانس يتوهبت عدان ولدن تفعله منهم عين مفتح كي توهاو قالوا توسخت متاعات مقاونا تقبرون كي توهاو تعسر شو متوحد مستودر بانكتات ناب حراجين دحري يسعود متسئين فيلن مقعد مستجمرة تقالسي حتى أخيرنا غسيل نام زي رابط بزقورنا يمردا توم زبوها المفتحات نشكع زمازو بعدنا حد عمتنا واحد دول توسخي دل توهبنا له زي مالت قدمي جانوري 2025 مالتي 15 واحد غير له حزون توم شعور بروبوز تقور مفتاحات ولا حد ناب تقوريتات ونحمش تور حلفنا لنا ابتي مدرخ استرخبو حلف ايجنسي نقدن سدن تግራይ ኣይተገሩ መስቀል ታረቀን ኣማኻሪ ቁጠባ ግዚያው ምሕዳር ትግራይ ዶክተር ገብረ ህይወት ዓገባን እትሕቱ ክልዓል ኣብ ዝግበኦ መድረኻት ክቐርብ ጻዕሪ ከም ዝግበርን ንዕውትነቱ ዝተዋደደ ዓቕሚ ከም ዝጠልብን ኣብርሆም መንግስቲ ነወይኑ ካለ ነወይኑ ገይራ ይሓስብ ኣነፍቲ መዋጽ እንተ ተዛረብከ ይሓሰኒ ካብዚ እንደሓር ጉልበት ክህልወና እንተ ዳ ኮይኑ እንካ መንግስቱውን እንካፍቲ ሓይል ዕማም ናይ ነጋዶ ማሕበረሰቡን እንካፍተን 4 ዩኒቨርሲቲታት ናይ ትግራይውን ዝተዋጻጸ ጉልበት ዘለዎ ዝድመጽ ኣብ ትግራይ ይኹን ኣብቲ ሃገር ሓሳቡ ዘድምጽን ዘሕልፍን መልክ ዘሕልፍ ኣካል ከጣይሽ ክብገስ ኣለዎ ኢለ ዝሓስብ እቲ ጉዳያት ክልዓል ዝግብኦ ቦታ ክልዓል ያው ክንገብር ኢና ካብዚ እውን ብሰማዕናዮ ቀድሚ ሕዚ እውን ብዝነበረ እዚ ኦርጋናይዝ ምስገበሩ ኣካላት እውን ያው ብዝበለፀ ጣናኺርና ክንቅፅለሉ ክልዓል ዝግብኦ ነገራት እውን ክልዓል ቅድሚ ሕዚ ዘየልዓልናዮም ክነልዕሎም ዝግብአና ተወሳኺ ሓሳባት እውን ዝተመሓየሸከ ኣካያዳታት እውን ተሃልዮም ወሲኽና ያው ተጻሪፍ ክንቅፅለሉ ኢና ممحدار መንገድታት ኢትዮጵያ ህንጸት መንገዲ ቁሮ ነበለት ብዝተት ሓዘሉ ግዜ ገደብ ከይዛዘም ዘይተኸፈለ ካሕሳን ዘሎ ጸገም ቀረበ ሓመድን ህንጸት መንገዲ ዕንቅፋት ይኸውን ከም ዘሎ ገሊጾም መምሕዳር ወረዳ ክልተ ውላዕሎ በገኑ ምስ ክፍሊት ካሕሳት ተተሓይዙ ልዕሊ ዓቕሚት ወረዳ ብምዃኑ ግዜያዊ መንግስቲ ፍታሕ ከቐምጠሉ ሓቲቱም ምስ ካሕሳት ኣሳሲሩ ዛጊድ ብሕጋዊ መንገዲ ካብቲ ወረዳ ዝቐረበ ሕቶ የለን ዝበለ ኮሚሽን ፕላን ትግራይ በወገኑ ከምዚ ዝበለ ጸገም ዘለወን ወረዳታት ሕቶን ብሕጋዊ መንገዲ ከፍልጣ ይግባእ ኢሉ ኢየሩሳሌም ገብረመድህን ተወሰኸ ቴሌቪዥን ትግራይ ብሰንኪ ኩናት ህንጸቱ ዝተቋረጸ ፕሮጀክት መንገዲ ኣስፋልት ውቕሮ ክልተ ውላዕሎ ሓውዜን ነበለት ዕዳጋ ዓርብን ፈላፍልን ንምምሕዳር መንገድታት ኢትዮጵያ ብዘዘራረቦ መሰረት እቲ መንገዲ በትካል ስር ኮንስትራክሽን ህንጸቱ ከም ዝቕጽል ምግላጹ ይዝከር ስራ ተቋራጩ ባቀረበው ጥያቄ መሰረት ተስማምተን ጨርሰን ወደ ስራ ተገብቷል ቀድሚ ሕዚ ፕሮጀክት ሒዝዎ ዝነበረ ትካል ስር ኮንስትራክሽን ዳግም ህንጸቱ ንምቕጻል ብዘቕረቦ ሕቶ መሰረት እውን ተስማዕሚዕና ኢና እቲ ፕሮጀክት ህንጸቱ ከም ዝጀመረ ዝሓበሩ ኣብ ምምሕዳር መንገዲ ኢትዮጵያ መተሓባበሪ ዳይሬክቶሬት ፕሮግራም ህንጸት ፕሮጀክት ሰሜን ስንሻው አሰፋም ሕቶ ካሕሳን ካልኦት መሰረታዊ ጸገማት ነበርትን ንስራሕቶም ዕንቅፋት ይኾኖም ምህላው ይገልጹም ተውላዕሎ ወረዳ ጋር ተያያዘ ኣብ ወረዳ ክልተ ተውላዕሎ ዘሎ መንገዲ ህንጸቱ ተጀሚሩ እዩ ድሕሪ እዚ ግና ሕቶ ይግብአኒ ተታሒዙ ንስራሕትና ዕንቅፋት ኮይኑ ጸኒሑ እዩ ዛጊዱ እውን መፍትሒ ኣይተገበረሉን እዚ መንገዲ ኣብ 2026 ዓመተ ምህረት ፈረንጂ ንክዛዘም እዩ ትጽቢት ዝግበር በዛ ካይዳ እንተ ኮይኑ ግና ብዝተተሓዘሉ ግዜ ከይዛዘም እውን ይኽእል እዩ ኣብ 2016 ዓመተ ምህረት ዝወፀ ሓድሽ ኣዋጅ ክልላት ካሕሳ ባዕለን ክኸፍላ ጸዲቆ ዝበሉ እቶም ሓላፊ ብመሰረት እዚ ድማ ህንጸት እቲ መንገዲ ከይጓተት በተደጋጋሚ ንዝምልከቶም ኣካላት በደብዳቤ ኣፍሊጥና ኢና ይብሉም ለዚህም አንዱ ምንድነው ከዚህ በፊት የነበረው አዋጅ ቁጥር 1161 ቅድሚ ሕዚ ዝነበረ ኣዋጅ ቁጽሪ 1161 እዝባር 2011 ኣብ ሓምለ 2016 ዓመተ ምህረት ክልላት ካሕሳ ባዕለን ክኸፍላ ብዝብል ተተኪኡ ቅድሚ ሕዚ ብምሕዳር መንገድታት ኢትዮጵያ ዝኽፈል ዝነበረ ካሕሳ ሕዚ ብክልል እዩ ዝኽፈል ምስ ዝተታሒዞም ዝለዓሉ ሕቶታት መፍትሒ ክግበረሎም ድማ ንክልላት ደብዳቤ ጽሒፍና ኢና መለስ ፍስሓ ኣብ ትካል ስር ኮንስትራክሽን ሓላፊ ፕሮጀክት መንገዲ ውቕሮ ነበለት እዩ እቲ መንገዲ ኣብ ዝሓፀረ እዋን ተዛዚሙ ንተጠቃሚ ክነርክብ እናተገበአና ብሰንኪ ዘይተኸፈለ ካሕሳን ካልኦት ቀረባትን እቲ ህንጸት ክጓተት ክኢሉ ይብል ቶሌላ ሶልፍ ተገይራ ናብ ስራሕ ተኣቲና ንሕና እውን ቶሌላ ዘለና ማሽን ኣሰማሪና ሕብረተሰብ ካብ ረግረግ ክንገላገሎ ኢና ድሕርቲ ድንጉ ኮይና ከም ተቐድሚ ሕዚ መጻና እያ ደንጊና ኢና ሓደ ወርሒ ከባቢ ጠጠው ኢልና ኣለና ሓመድ ካብ ጠጠው ካብና ግን ከምኡ ተቐፂልና ከዓ ያው ጽቡቕ ኣይኸውን እዩ ቃት ቆሪፅናስ ዋልካ እዩ
عايز يكون لعلة المعات انقفاتنا وشجر مفتعر يكون على حبرسبنا እተስተልዓለ ጸገም በመምሕዳሮም ጥራሕ ዝፍታሕ ከም ዘይኮነ ኣመሓዳሪ ወረዳ ክልተ ውላዕሎ ኣይተ ኣስመላሽ ገብረስላሴ የብርሁም ከም ወረዳ ውስጥ ጸገምና ሓላፍነት ንወስድ ለይካልና ብልዕሌና ዘለውን ሓላፍነት ክወስድ ይካልና ንሕና ካሳ ኮሚቴ ጣይሽና ዓቂልና ገሚትና ሰነድ ዳሊና መረዳቱ ኣተኣኻኺምና ሒዝና የና ሕዚ እውን ናይ ግረጋንቲ ዝኒየ ማሽናት ክን ጠጠው ይብላ ኣለዋ ንኽልተ ሰሙን ንወርሒ ንመዓልታት ጠጠው ይብላ ኣለዋ ትኽክል እዩ ተሓረስታይ ሒዝናት ምርዳእ ጌርና ሰላማዊ ዝኾነ መንገዲ ክኣቱ نصعب سلا زلنا هنا لعلي أزغير أكلت اللي جن ياو لعلنا تحقنا يمر الجاتن بتعاج مسرت ياو كنا في الصوم مقالنا ردوا يمالتي مسكحسات أساسيرو زاكيد بحقه من جدي بتورد أزقرب حتى نكومشن بلان تجري يلن زبلا حلافية تكومشن دكتور هانسا تخلايم كم زبلة أجم زلون ورداتات حتى أن بحقه من جدي كفلت يجب إيلن بتورد أون كم عينة حتى تاتيك قربت صنحو تي ناكلنا ممرحينا كحساون توردا الملكتهم أكلت حاويسو كوميتي طايشو تكحسا جميتو حتو بسرعة كأروا له أكالي بداياتكم إيه تحتو حتى تلو مجمريان تأيو تحتو نتأيو إدنا للو زقم نرأيو مو دحار لكعكم تخال إسرحتي عام بالفقدة متنا تعيمنا نصرح لنا تعين كخسر حلو لبل حسابي نيرونا حزون كمي تجري حزز الوقت طبعا عمي كبير زبلا دكتور هانسام تهنصت من قد خيقارت جنا مردا يجبر كم زلوين زبرهام تثريفاتنا لنا جزء خمي جرنا طعم فاتنا لتل ترف التفقنا جزء ونبلك حس تنقلت تطويلهم لله من قد تتناون سرح بالجمهور له خمي جرنا نودو زعمت لبلكن سرحنا لنا تصفون لنا نغطل لنا زخبركم تملكتنا حجر ما مجمار سراح أبيات فردي كتما مقلز ملكت زوجة نابخم كنبل أب ماخلاي بيت فردي كتما مقلن شوعاتين كفلات ختمانة تقاريت وزت أنا حق الجالوت أبيات فردي بقلتو في مجمار أب مرد تبتحهم أب العلاء كلات فتحن داينتن زجات أمزلونا يحسنا سجمات جزاو من محدار تجراي بزلقنة مفتاح كم زسرحونا رديوم بريزيدنت جزاو من محدار تجراي تعدس ورده جنبت 10 شمونته كل تشحن 10 شوعاتن عام تمرت مثل علو تمرار حات كلات فتحن داينتن أب سرعات داينت دانو نخبر تحجن بزعبات زنسلالو نايدحنا سجات ملكيتهم زرزر مخكرة كايدهم أبتم مخكر استرخبو بريزيدنت العلوي بيت فردي تجراي آيت منجستو تخلاين حلافي بيرو فتحي آيت حدوش تسفن أب أكلات فتحي تجراي بحافشة أب ماخلا بيت فردي كتما مقلد ما بفلاي بزعوازن سلالو نايدحنا نتسجات بزملكت بزرزر مبرز أقربون تخون جزاو من محدار تجراي أب العلي تكلات فتحنا داينتنا قاتي مزلت وجمن مفتاح بالعل تخرت كسر حاتيتهم بريزيدنت عدس ورد بوجنهم تتفتير زلوت أجم بزلقنت بمفتاح دحننتن أمرار حان سمويان أبيات فردن محاور فتحن بزت أمام الجواب حسن مجبارن تحتاتنت نمرجات إن مثل علوي بيت فرد تجراين بيرو فتحنا بحبار بالعول تخرج كم سرح مجلات بيت صفة بريزيدنت حابيرو تكال عقارن لقاحن أكسيون محبر الددبيت حدا نتوي 3 مليون برز واجن 10 بإلكتريك سرحة موترات نحر بنياتا تبركيتو تسفاي تادسة كم سعو كاروي تكال عقارن لقاحن أكسيون محبر الددبيت بسنكياو تقراي زقات أما جونيسايدا وكوناتن ممكات عكالوم نزقودلو 10 تقادلتي إلكتريك موتر كم زحجزة ونفس أمسرحة تكال أيتم الجيتا برهاني يقلصوم زمنا أساسيهم كحجزو خابز قبوهم كلي بطعمي زيلكا كتقمتو زقباء نجار يكونن جنوا إنه نجار محساب تهلي وخلون وصحهم خانة أو الناس المرأة أكلي زين حدا نتخلت مليون قرشين تجازين 10 مناقصيهم لما أنتي حدا موتور سايكل تهيو ملو أول على زيد ما نقصالي كالوت محورسب من تنحجز كجور لهم أكاونت نهاد حدهم بحدا شهر تخفيت لهم لما أنتي لذي نحن كم تكال كنكتاتلو مينا تتكمت تحجز خونو تجادلت بوجنهم اتن إلكتريكال موترات مع التوس أجمعتهم كم زك الله لم يزاروهم قد محازي بونشرة زكاة غسنيرة كونشرة عينا إلى موتر بس يحلقوا تعمل حجز أنا بكا أنا تحجز اللي قلت طرف زلوا بسطيون وزحت اللو ساتم قمت أنا تحجز يعني ولا كحجزه تسفع زجبر نحجز زي كقصة لنا عندي بكا أنا
كيف سايبلني بقى حجي كسرح ولا كسرح مسورتي اغيره كسرح خله ቅድሚ ከዚ ብዊልቸር ሰብ ድፈአኒ ግዛዕናልና ብሰብና ተሸገርና ገለኢና ንድፋዕ ነርና ከዚ ግን ባዕልና ላብ ደስለለና ቦታ ክንቀሳቀስ ንኽእልና ቢያንስ በቃ ብንእሽተይስ እግርና ዳርጋ ብእግርና ሃም ተንቀሳቀስና ንሓሶ ደደቢት ሞተር ሂብና ኒዮ ብጣዕሚ ቀኒና ና ልዞም ዝተረፉ ብፆትና ለ ሃምዚ ሓገዝ ክግበረሎም ብትሕትና ንሓት በቃ እዚኣ ስለላውኑ ከዚ ላብ ትምህርተይ ከኣትየ አትሓዋሪ ማእኸል ጥዕና ሓይልታት ጸጥታ ትግራይ ተገለለ ካሕሳይ አብርሃም ኣብ ደገን ውሽጥን ዝርከብ ትግራዋይን ፈታዊ ትግራይን ንጉድኣት ኩናት ዝገብርዎ ሓገዝ ተጠናኺሩ ክቕፅል ሓቲቶም ደደቢት ሎማዓንቲ ዝገበርዎ ናይ ኣካል ጉድኣት ተጋደልቲ ኣብ ስራሕ ክውዕሉ ካብ ዓራት ተሲኦም ስራሕ ከስራሓ ዝኽእላ ሞተራት ን10 ተጋደልቲ መሃቦም ብጣዕሚ እየ ዘመስግን ስለዚ ኣብ ቀጻሊ እውን ነዞም ተጋደልቲ እዚኦም ኣብ ምሕዋዮም ኣእምሮኦም ኣብ ስራሕቲ ክነጥፉ ኣብ ህንፀት ናይ ትግራይ እውን ዓብይ እጃም ክፃወት ዝኽእሉ ቆልዑ ስለ ዝኾኑ ኩሉ ትግራዋይ ነዚ ናይ ደደቢት ዝገበርዎ ሎማዓንቲ ክዓስል ንሱ መሰረት ገይሩ ድማ ነዞም ተጋደልቲ ቀልጢፍና እንተሓጊዝናዮም ናብ ስራሖም ክውዕሉ ዘግብር እዩ ምክትል ስራሕ ፈጻሚ ትካል ዕቋር ልቃሕን አክሲዮን ማሕበር ደደቢት ኣይተ ሳሙኤል ክፍሎም ትካሎም ንምልስ ተጋደልቲ ናይ ልቃሕ መስርሕ ከም ዘመቻቸው ረድዮም ብፉሊ ድማ ናይ ተጋደልቲ ንድዲአር ዝምልከት እውን ናይ ልቃሕ ኩነታት እውን ኣመቻችሎ ብፉሊ ማለት እዩ ተመለስ ተጋደልቲ ናይ ድዲአር ስራሕቶም ምስ ወድኡ ከመይ ገይሮም ዓርሶም ክኢሎም ና ሕብረተሰቦም ና ቤተሰቦም ከኣቱ ዝኽእሉ ዓርሶም ዘኽእል ናይ ልቃሕ መስርሕ እውን ኣመቻችና ኣለና ዩኒናትን ማሕበራትን ሕብረት ስራሕ መሰረታዊ ለውጢ ከምጻ ብምሁራት ክምራሓ ከም ዘለወን ኣባላት ማሕበራት ሓቲቶም ኣባላት ነዚ ዝሓተቱ ህልዊ ምንቅስቃስ ኣብ ዝተገምገመሉ መድረኽ እዩ ምክያስ ታፈረ ዋሊዶ ገብረ መስቀል ኪሮስ ከምስዑ ቀርቦ እዩ ፌደሬሽን ኩሉ መዳይ ዕዳጋ ትግራይ ህሉ ምንቅስቃስ ዩኒናትን ማሕበራት ሕብረት ስራሕን ኣብ ዝገምገመሉ መድረኽ ኣሰራርሓን ብምዝማን መሰረታዊ ለውጢ ከምጻ ብምሁራት ክምራሓ ከም ዘለወን ኣባላተን ይሓቱ ብትማረ ለሐሸሰብ ተመርሑውን እንደገና ደግሞ ብሞያው ተማሃረት ተለና አፍትናይ ሕብረት ስራ ማሕበር ትናይ ወዳድባይ ዝፈልጦ ብልሐሸተ ተማሃረን ይከዳን ክለና ድስ ቴክኖሎጂ ዘመናዊ ለኾነ ምስቲ ግዜ ድጠልዎ ነገራት ብፍላይ ኣብ ሞተር ኣምጽኢኻ ኣብ ክራክተር ኣምጽኢኻ ኣብ መዳበርያ ኣብ ኬሚካል ኣብዚኦም ትኹረት ዝገበረ እንታይ ልሐሽ ድብል ነገር ብልሐሸተ ተማሃረ መሰረታዊ ሸቐጣት ብእዋኑ ናብ ተጠቀምቲ ከየብፅሓን ዕዳጋ ከየረጋግዓን ሕፅረት ነዳዲ እንቅፋት ኮይኑወን ከም ዘሎ ድማ እቶም ኣባላት ይገልጹ በደና ዘሎ ትጽሬት ዘይምላውና ኣብ ሞተር ኣቲ ጣዕሚ ይባላሽወልና ማለት እዩ ስለዚ ዓብይ እንቅፋት ዘሎ ማለት ኣብ ጸሊም ዕዳጋ እዩ ኦሬዲ 260 ኢና ንገዝኦ ፐር ሊትር ማለት እዩ ስለዚ ኣብኡ ዓብይ ጸገም ዘሎ ማለት እዩ ኣካድ ስራሕ ፌደሬሽን ኩሉ መዳይ ዕዳጋ ትግራይ ኣይተ ደሳለኝ ወገሰ ዩኒናትን ማሕበራት ሕብረት ስራሕን ብጆኖሳይዳዊ ኩናት ከቢድ ዕንወት ከም ዝበፅሕን ብምዝኻር ካብቲ ዘጋጠመ ዕንወት ንምድሓን ብኣወዳድባ ኣሰራርሓን ሓይል ሰብን ክመዓራርያ ስለ ዝግባእ ከም ባህድሽ ሪፎርም ከም ዝግበራን መንግስቲ እውን ኣብ ምርጋጽ ቁጠባዊ ዕብየት ዘለዎን ግደ ተገንዚቡ ኩሉ መዳይ ሓገዝ ክገብረለን ይጽውዑ ኣብ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ዳይሬክቶሬት ንግድን ውድድር ሓለዋ መሰል ሸማቶን ኣይተ ካሳሁን ክንደያ ኣብ ትግራይ ዘሎ ጸገም ነዳዲ ንኩሉ መዳይ ምንቅስቃስ ልምዓት እንቅፋት ኮይኑ ከም ዘሎ ብምሕባር ኣብ ክሊ እቲ ሕጽረት ግና ዓንዲ ሕቆ ቁጠባ ንዝኾና ዩኒናትን ማሕበራት ሕብረት ስራሕን ቀዳምነት ከም ዝወሃበን የረዱ ምስ ነዳዲ ተኣሳሲሩ ካፍቲ ሕጽረት ሃገራዊ ሕጽረት መሰጋጠመና ፕራዮሪቲ ካብ ሰራዕናዮ ኣብ ምግብን ሸቐጣትን መድሓኒትን ዘሎ ቅድሚያ ተዋሂቡ ክወሃበሎ ዝባሃል እዩ ስለዚ ነዚ እውን ቅድሚያ ኢና ንወንሕና እንዲያም ኮንኮታውን ለዕዳጋ ፌደሬሽን ንምድወሉ ኢና ነቲ ካሊእ ንምሽፋን ይዘጸግም በር ከምዚ መሰረታዊ ሸቐጥ ዝኾነ ናይ ግድና ነታና ዩኒናትን ማሕበራት ሕብረት ስራሕን ብሓፈሻ ድማ ፌደሬሽን ኩሉ መዳይ ዕዳጋ ትግራይ ኣሰራርሑ ብምዝማን መነባብሮ ኣባላትን ህዝቢ ትግራይ ንምልዋጥ ከም ዝረባረባ ኣብቲ መድረኽ ተሓቢሩ ኣብ ዝተፈላለዩ ሸቐጣት ዝረአ ዘሎ ናህሪ ዋጋ ካብ እዋን ናብ እዋን እናወሰኸ ይኸይድ ምህላው ኣብ ዕዳጋ ዓዲ ሓቂ ክዕድጋን ክሸጣን ዝረኸብናየን ነበርቲ ከተማ መቐለ ገሊፀን ነዚ ስዒቡ ኣብ ዕለታዊ መነባብሮን ጸገም ይፈጥር ምህላው እውን ይሕብራ ሸዊት ሙላለም ኣዘራሪባተንላ ምክንያት ኮል ተፈለጠ ነገር የለይ ግን ላው ካሊ ዓዲ ተጻዒኑ ይኸይድ ሎ እዩ ሲኹ ይርወይም ዝብል ናይ ፈረንጂ ቅድሚ ሕዚ መጽ ነይሩ እዚ ግን እሱ እውን የለ
አዲስ አበባ ናውዚ ይጻን ነሩ ህዝግን ካውዚስ ናው ይጻን ደር ከዛ ቀለብ ይገዝዋ ዘመናዊ ፈረንጅ ሐቀ ዛ ቀለብ ብልዑምና ዛን ቆሕት ሽወጥስ ምንጥጣና አይዎም ናይ ምሻጥ ደር ነሩ መላን ተሸይጣን ከዛ መቀደስ ናይ ፈረንጅ ደርስ የለዋን ብዙሕ ናይ ፈረንጅ ቀጥ ይብለን ያር ሐቀይና ግን ሓሽ ሕግዘና የለ ከዛ ሓሽስ ናይ ፈረንጅ ብጣዕሚ ኸውር ዘለ ስለዚህ ከምታት ኸውር ዘለ ቅድመ እዚ 15 16 ሽወጥ ነሩ ህዝግን 22 ወንስ ወጽፍ ዘይቲ ሽንጉርቲ ኮሚደረ እንቋቆሖ همون طاف بتعمل على الخبده هذون قاقو حسي 22 مغزا مالتهم قاقو حستايو تنقاقو حتمرتي سلامي هم الخدلو عشان بتعمل خويلنا يني بتعمل فيديو نورنا خبده ان كلا يا اچل نوعلو كل ነገር ሽምብራ ጽፍና ወሰቀኝ ከላ መጀመሪያ ሚቲ 10 ኢን ገዛየራ አዎ ከዛ አچل نوعلላ 140 هم 140 لا خلتي قال يخوين خلتي الساي ማለት ነው ጣዕቢ ኑሮና خبده ان كلا ቆልዑት ከዕውየሉ ኣብለ ደረጃ አይወጽፍኒ ህዝብ ትግራይ በተለይ መንግስት ሰራሕተኛ ኮይንሲ ታደሞት እንደያ ኢኮኖሚ ህመይልኒኦ ተሸቃል ቀን ሰራተኛ ህመይልኒኦ እንድዒ አበይ ላበይ هم ንኸርሲ በጣም ጸዩና ጨኑና ይኒ ህዝብ ትግራይ ትለለው ቅርሺ ናበሪ ይኸዲ ዝዘይውሉ ቅርሺ ግን ናበሪ ይኸዲ ዝጋቢር አሚን ግን ዝጋቢር ይዝኸድ ትበዓል ቅርሺ ወኸነ ግን ስዕጽት ተቀብልተለ ሓድጎ ትድኻለይ ሓድጎሎ ቅድሚያ ግን አብዙ ዕዳጋና ኣብ ድኻት ትኹረት ትገብርሎ ንግዲ ኢንዱስትሪ ክቆጻጸርኒኦ ንግዲ ኢንዱስትሪ ክቆጻጸርኒኦ ቱ ሕብረተሰብ ተነጋሊውን ስኡል ካብ ዓሙ ብልዓሊ እንድሕር ከተርፍ ዝሓስብ ኮይኑ ዘይጎ ክሓስወሉኒኦ ህዝቡ ክሓስወሉኒኦ ሃፍቲ ገንዘብ ህዝብ ካለይውሉ ዓዲ ካለይውሉ ዋጋ ይውሉ ኣብ መወዳእታ ኣብ ከተማ መቐለ ን600 ደቂ ኣንስትዮ ተጠቀምቲ ልቃሕ ኣብ ሕወት ኢኮኖሚ ዘድሃበ ሙያዊ ስልጠና ከም ዝሃበት ማሕበር ኣክሲዮን ማይክሮ ፋይናንስ ኣደዳይ ገሊጻ ገብረዝጋብሔር ገዳሙ ከም ስዕብ ቀርቦ እዩ ማሕበር ኣክሲዮን ማይክሮ ፋይናንስ ኣደዳይን ፈረስት ኮንሳልት ዲቨሎፕመንትን ብሓባር ብምዃን ኣብ ከተማ መቐለም ንደቂ ኣንስትዮ ልቃሕ ብምምችቻው ኣብ ዝተዋፈራሉ ዓውደ ስራሕ ካብ ትልሚ ንግዲ ምውፃእ ጀሚሩ ንዕውትነት ዝሕግዝ ሙያዊ ስልጠና ተዋሂቦን ኣብቲ ዝወሃብ ዘሎ ስልጠና ዝተሳተፋ ደቂ ኣንስትዮ ዝተዋሃበን ስልጠናን ልቃሕን ብኣግባብ ብምጥቃም ኣብ ምምሕያሽ መናውርአን ኣብርቲአን ከም ዝሰርሓ ይገልጻ ስልጠኑ ብጣዕሚ ሓሪፍ ደስ ይብል እዩ ያው همی گرنا پلان هم نحز همی گرنا هم نجد همی گرنا سرح عدل هم نفتر يزن نجرنا له ياو طبعه ما تكجمر تلو خلب أو مي جميرة بعيد راش جميرة ياو خزلا أو طبع كومي خزلا ظرف قيرس دابونان يرس حموش ورحيلا بالتنا كابل غير ما تيه ظرف قيرية ظرف قير تلو كومي حسيب جد حنا بشغط يعتي إنه نقد مالتي دونكانيو ندام كافت شغط حالي فس قالي ونسلزلني نعون كعوية يزدل ندبلوكيت سلزلني تشغط قلنا غيره تندبلوكيت ونس كسر حل وصعيخه قدمي عتاوي خا متفلطو لك عتاوي خا لفلط خي وصعي خا لتفلط لك 150 عتاوي تغيرها ያው 100 ቅርሽ ተውጪኻ ዝ50 ትርፍ ካላ ማለት እዩ እሱ ተፈልጥናይስ ምንም ንጎድና ነገር የለ ይጽቡቅ ካደዳ አነ ባደዳ የውን እግረ ተኸይለ ሕጅውን ያው ተስፋ ይገብር እንድትደለኸው አርሻግኒያስ ናብ ዝዓበ ስራሕ ክኸልወት ማለት ነው ሓላፊ ግልጋሎት ርክብ ህዝቢ ማሕበር ኣክሲዮን ማይክሮ ፋይናንስ ኣደዳይ ኣይተ ዮሐንስ ሓጎስ ኣብ ከተማ መቐለ 600 ደቂ ኣንስትዮ ተመልሚለን ንሰለስተ ተኸታተልቲ መዓልታት ሙያዊ ስልጠና ከም ዝወሃበን ይርድኦም 600 ደቂ ኣንስትዮና መልሚልና ኣለና ነዘን 600 ኣብ 6 ክፍለ ከተማ ኢና መዲብና ኣለና እዚ ለሰለስተ መዓልቲ ተኸታታልነት ነው ስልጠና እዩ እዚን ስልጠንተ እዚን ገሌን ወሲደን ለኻላይ ግዜ ነዳዋለወለን ኢና ገሌን ደሞ ገና ሓደሽቲ ተነ መሰረታዊ ናይ ንግዲ ስራሕቲ ፍልጠት ጨቢጥና ትናይ ልቃሕ ማህበራዊ ወይ አተዓዳድላ ልቃሕናውን እዚ መሰረት ገርና ክነመሃቢና ቅድሚ ሕዚ ኣብ ኣጠቓቕማ ገንዘብ ዝነበረ ፀገም ንምፍታሕን ብፍላይ ድማ ኣብ ትልሚ ንግዲ ኣተሓዛ መዝገብ ሒሳብን ምምላስ ዕዳን ኣመልኪቱ ዝወሃብ ዘሎ ስልጠና ምዃኑ ኣይቶ ዮሐንስ ወሲኾም ይሕብሮም ኣብቲ መሰረታዊ ናይ ንግዲ ባህርያት ብዛዕባ ትልሚ ንግዲ ክህልዋ ከም ዘለዎ ብዛዕባ ተን ዝወሰደተን ቅርሺ ኣብ ምንታይ ክውዕል ኣለወን ተናይ ተሓዛ መዝገብ ሒሳብ ባዕሉ ዚታት ኣፍልጦ ተመስረተ ተገይርናዮ ንፅባሕ ተወሰደ ቅርሺ ኣብ ማዕሉ ውዒሉ እቲ ልትካል ዝምለስ እውን ብእዋኑ ብትክክል ብግቡእ ምእንቲ ክምለስ ካብ ውዙፍ
ነፃ ዝኾነ ልቃሕ ምን ክህልወና ኢና ኣቐዲምና እቲ ናይ ስልጠና ምድላው ጌርና ዘለና ዝኸበርኩም ተመልከትና ንጉንበት 20 ቀትሪ 16 ፍረቓን ዝሓዝናዮም ዕለታዊ ዜናታት ኣብዚ ዛዚምና ቴሌቪዥን ትግራይ መሪፅኩም ስለትከታተሉ ድማ ክብረት ሃበልና በብዘለኹሞ ብሩኽ መዓልቲ